انا تعودت على الحزين، فالجو ما شاء الله فرح وكذا، ما ابي احزنكم. لا بالعكس، حزننا. لا لا، حزننا حزننا. حزننا يا حبيبي، الجو اول مرة، اول يوم تجونا حزين، الوضع فرقع. السلام عليكم. حزنانين. السلام. انا حزنانين عشان اعطيكم كذا موال. كل واحد مفارق. اعطينا موال. امه، واللي مفارق اخوانه، واللي مفارق، من جد والله. لا تتصيح ابراهيم، انا ابوك، انا امك، اشياء والله. انا ابوك، انا امك. كثير مبسوط يلا دوم ان شاء الله. الله يخليكم، والله ما تعرفوني انتم، انا تيار. تعرف هذا يسوي لك 1-0، تعرف الحركة اللي زي الله يستر. جهز خطه، كم رقم ابو؟ لا تخوفون، خلهم. لا تخوفون. خطه منكم ابو الكريم. انا هنا شايف، انا هنا الرقم. بيعطينا موال اول. وبعدين ال strawberry هذا بيجي كذا مع الموال الجو. والله بارد عاد، لعب صوته. معلش، احنا على الشغل ذا والهدك دائما اخر 10 دقائق نحطها انشاد، بعد ننشد احنا. نقدر نسوي كليب لنا. احنا شوف ترى معدين كورال، خلوه كامل. والله اصوات هارموني. عندك احمد بقطيان، صراحة كان برنامج حلو في الطريق. وراهم وراهم وراهم. طيب انا اريد ابكي على العافوني، على التركوني، وراهم وراهم. يا ريت الحلم واليقظة سوية. يا سلام. والله اشتقت لأهلي وشربة الماي. هذا أول يوم. محلى خبزة أمي وقوري الشاي، ونسمات الصبح، ونسمات الصبح، ونسمات الصبح تتلاعب وياي، وجمعتنا سوا ويا الحبايب. كبير كبير كبير. عاد الجو بارد مرة. انا دمعت عيوني الاسبوع ما شفت امي يا رجال. والله هذا واحد صنع صوتك من الشرقية. الله يصلحك يا عمر. ها؟